اس قدر شوق سے اکبر نے بنایا اکبر اس قدر شوق سے اکبر نے بنایا اکبر اس قدر شوق سے اکبر نے بنایا اکبر اللہ اکبر علی اکبر جیڑا حسن نظر نہ آئے اللہ اکبر جیڑا حسن نظر آئے او علی اکبر اس قدر شوق اکبر نے بنایا اکبر اپنے ہی نور سے جی بھر کے سجایا جاگیر لفظ علی اکبر آیا ہے تے میں دیکھے میں تے قصیدہ شروع کیتا ہے لیکن مومن بڑا اوکھا کنٹرول کیتی بیٹھے اس قدر شوق سے اکبر نے بنایا اکبر اس سطر تے لوگوں نے اکھے چ ہنج آ گئی زندگی ہوئے ایو میرا مصائب چاکشیاں لے آو اللہ جو بنایا ہو سی اللہ ضرور آکھے ہو سی میری مرضی ہے حسن کی جاگیر بنے میرے محبوب نبی پاک کی تصویر بنے اسی شوق سے نبیوں کو دکھایا اکبر پھر اسی شوق سے نبیوں کو دکھایا اکبر اور بڑے ناز سے یوسف کو ملایا معرفت والے لوگوں زیادہ نہیں پڑھتا بی بی لیلی علی اکبر کو چایا اون جگہ تے آئی جتھا غازی عباس بیٹھے آئے میری سین لیلا آکے عباس کو آدھی غازی اے میرا اکبر ہے تے میں ایک آرزو گھن کے آئی ہوں عباس آدھن حکم کرو میری سین غازی دے پاسے لے کے بھی آدھی ہے میری خواہش ہے کہ یہ آپ کا شاگرد بنے سلایا اکبر آ کے عباس کی گودی میں سلایا اکبر اور عباس نے سینے سے لگایا اکبر دعا دے ہاتھ چو آسمان لے پاسے لے تہی کافیل رل کے کرنے آئے سید غیر سید آدھے کریم اللہ کوئی بھی باپ نہ بیٹے کو تڑپتا کیا بات ہے آج کوئی دھاوی تو گھٹ دی نہیں بی بی سکینہ دے بھی دا قصیدہ پیا پڑھ دا زندگی ہوئے ایک دفعہ سر چوائے وال پیا پڑھ دا کوئی بھی باپ نہ بیٹے کو تڑپتا دیکھے مرنے والا ہو تو نہ سانس نکلتا ہائے شبیر نے کس طرح اٹھایا والا کوئی پتھر دا جگر ہے کیڑا مسائب سننا چاہتے کیڑا مسائب سننا چاہتے ہائے شبیر
اور سر کا ماتم ضرور کرے اٹھایا اکبر اپنی اجڑی ہوئی بہنوں سے ملا خاتون دے چن کو اکبر دی موت مکا گئی تے جٹا سونے پتر کلیت گرم تے بے وقت سہی نٹیو کے مسائل سننا لے سونے پتر کریت گرم تے بے وقت او چم پتر دی داڑی او غریب آکھے گال جگر کو کھا گئی کیڑی گال سیادہ دے میں مہر تے چیندا تیری لاش ماحول بنتا پیا اج میں صاحب دا دیے بی بی سکینہ واسطے آئے ہو معصوما دے دکھ سنن آئے ہو ہوں دے برا دے ایک دکھ سو بڑا مشہور باندھے شاید ہی تو چھوڑ دے میں پیا دندو کٹھے ہوئے پتر حسین چائے او وچ کر بل دے میدان او ایک رات دا پر لیا سیرے والا دوجا سونے کوشش تا کرو کوشش تا کرے او ایک پتر کو چاہے اور ریت کرم تو جیوے کاری چائن قرآن او بھائی پتر کو چاہے دل لگ گئی پیو بٹھڑا لوگ حسین ملا شکبر میرے کو وقت نہیں تیاری کر کے میں کربلا والے پاسے دید رکھ کربلا ہل گئی ہے جڑے میرے حسین اکبر کو چاہے چویندی نہیں میں نوکر ختم میری مجلس بہت سارے میں پڑھ گئی میں چھوڑی آنا پیو آئی بزرگ پیو آئی بڑھڑا پتر آئی جوان میں کوئی نسل نہیں کی میں نہیں کی وقت کوئی نہ آئی صرف میرے پاس لکھا ہے سیدت اکبر اکبر مددگار اکبر میں تے کو چاہ نہیں سکتا سات دفعہ حسین چاہے چاہ نہیں سکتا میں دو یا ترے منٹ بھی پڑھ سا اللہ دے نام تے میرے پاس لکھا ہے جڑی 1400 میل تو آئی ہوئی ہے میں نو کر دا بھی پرسا سن گی نہیں اللہ دے نام تے ایک منٹ چاکشی آ لیا سیدہ دے میری مددگار میرے گال جمائی پا اکبر پائین پیو دے گال جمائی زمین قدم چم دی آن دی پیو پتر دی داڑی چم دا آن اکبر آدے بابا حللے واد یا جی عمری بابا اکبر آدے بابا جلدی کیوں کرے نے سیدہ دے بیڑی نال وعدہ کر آیا جیندہ ملا اڑے اکبر ٹھڈا سا بھر کیا دے ہر دیا بیڑی دے وکھرے نصیب بابا تو اپنی نال ملا میری مدینے ودی رو دیے
ہو گئی ہے میرے حصے دی مکار اچانک حسین محسوس کیتا ہے ٹر دے ٹر دے اکبر دی گردن موڈے پلاں دی محسوس ہوئی او چکشیاں لیو اتھے ہی زمین تے سنا کے لمبے ہتھ کر کے غریب دے جلا ملنا جی اکبر کو آ بھیڑی پھپھیا ماں پیا کھن دا آخری اکبر دے بابا میری آخری آرزو ہے سیدہ دے حکم کر اکبر دے میرا پھل برچی دا چکی آئی آو سونا بچڑا اکبر دے ہی پھل برچی دا